گیاں دیمی رہنگا۔ فریش، اے بنی علاقہ سیاہ پھرماشوں۔ اے علاقہ قدرتی بند ہے۔ قدرتی ایشیا کسے سیمنٹ دستیں، ایشیا دیوار دستیں، صرف ایشیا ہمیں یہ گاٹی ہیں۔ نی ما چونکہ قبائلی علاقہ شے غربت وجہ ایشیا مرمت کھس نہ کھنو۔ نہ ما گڑا سرکاری بلڈوزر، نہ ایکسیویٹر، نہ کوئی مزید سرمایہ کما یا لاؤں۔ اگرچہ اے لائن اودا برابر بی، چونکہ ایشیا گورنمنٹ امداد دا، اے آف بدھگا منا گوں داں دیمی آب ریزا، اے پھلوا شے آب ریزا، آں پھلوا اے حدودا ڈیم واسطہ میں گیا مدگاں تیاراں، چونکہ علاقہ بنی اے زمین گستوں داں تکا، دیکھ تکا، اے بدھگا سیراب بوں، اے شنی نیاما مزن جاں فائدہ زیری اور غریبیں عوام کستے شہنشاہ بی شے آف وجہ۔ ایشی نیاما ہزارانی مچھی پیدا بو، ہزارانی درندہ پیدا بو، ہزارانی خدائی ساہدار پیدا بو۔ اے آف داں تکا دے تکا دے کہ ڈیم بیسا۔ اے آف دے 12 مہینہ چے کائی سالانی تکا ہمیں جاری بی۔ اگرچہ عالم ایشیا استعمال کن، ہر کے کہ استعمال کن ایشیا کوٹا ناممکن ہے کہ اے کھٹی۔ داں ایشیا صحیح ہند شودا کسے برو، آ سامڑا۔ چو شودا کھرگا برو؟ کھرگا نہ، آ سامڑا۔ ہاں۔ کھرگا کتری۔